ٿو ڪري؟ هو ڇرا هيڏ لو. يوٽيوب چينل ٿو ٺاهيان. يوٽيوب چينل پڻي جو مٿي ٽنگيل آهي، هيڏ رٽ، ڪرنٽ نه لڳي. جي تار ۾ يوٽيوب چينل ٿو. اڙي لو لسي ته ڪرنٽ نه لڳي، هيڏ. ڇڏ لهان ٿو، ڇڏ. هيڏ لهان ٿو، بوٽ هيڏ. لهان ٿو. چڙهيو ڪيئن مٿي؟ يوٽيوب چينل ٿو وڌان نيٽ جي تار ۾، نيٽ جي تار ۾ يوٽيوب چينل ٿو وڌان. لعنتي ره بجلي ڪرنٽ آ کنڀي ۾ مري، شڪر ڪر بجلي نه هئي ته تو لاش نه مليا نڀاڳا، اڳي گوشت ڪون ٽوٽل هڏا لڳو پيو آ. ڇا جو يوٽيوب چينل پڻي هتي ٿو وجهي؟ مون ٺاهيو آ نه پنهنجو يوٽيوب چينل. الله ڙي، تو به ٺاهيو آ؟ ها. ڇو ٿا اسان جي سنڌي عوام کي، سنڌي قوم کي آزمائش ۾ وجهو؟ اڳي ئي ويچارا اسان جي ايڏي خدمت ڪن ٿا پيا، تون به ٺاهيو پنهنجو. سڀ ڪنهن ٺاهيو آ، مون ٺاهيو ته ڇا ٿي پيو؟ دوستو مان توهان کي چيو هو نه، ڊڄو ان ڏينهن کان جڏهن اسان جون مايون چينل ٺاهينديون. هاڻي پکي رهيل هو، ان ئي پنهنجو چينل ٺاهيو. ته دوستو هن دوست کي سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو، شيئر ڪيو تاڪه هن جي روٽي روزي به هلي هلي. ۽ هي ويچارو معصوم آ، يتيم آ، والد صاحب هن جو گذاريو آ، والده. اهو جهڙو آ. اهو جهڙو آ، والده گذاري وئي آ هن جي. اهو به جهڙي آ. ته لعنتي تون پوء ڪيئن هتي ڇا ٿو ڪندو اتي؟ يوٽيوب چينل ٺاهڻ آيو. معنيٰ اهي ٻئي جهڙا آهن، هڪ ٻئي سان گڏ نه رهندا آهن. ها. هڪ ٻئي کان پري آهن. ها. ته دوستو هي اهو يتيم آ، ماء به اٿس، پيء به اٿس، اهي هڪ ٻئي سان نه رهندا آهن، هي انهن سان نه رهندو آهي. ان کي چئبو آ زنده باب ڪي يتيم بچي. اهو ڪنهن ڳالهايو؟ ها اهو ڪيمرا مين ٿو ڳالهائي اسان. ته دوستو هن جو يوٽيوب چينل آهي فهيم پکي، ان کي شيئر ڪيو، لائڪ ڪيو ۽ خاص ڪري سبسڪرائب ڪيو.